اڄ میں کھڑا اپݨے پلاٹ تے، تہاکوں میں اڄ ویور تہاکوں اپݨا پلاٹ ݙکھیندا پیا، اتھاں ماشاءاللہ ݙو بابے ٻیٹھے ہن، پاݨی لیندے ٻیٹھے ہن۔ اے لیندے ٻیٹھے ہن پاݨی، پاݨی تہاکوں پتہ ہے، پاݨی جیڑھا کماد دی موسم وی ہے، کݨک دی موسم وی ہے۔ اے تساں سئیں کیا چیز پاݨی لیندے ٻیٹھے ہو حاجی صاحب؟ اچھا، گھاہ رہیندے پئے، اے سئیں اپݨے مال واسطے گھاہ رہیندے پئے، ٹینشن نہیں گھنݨی۔ تساں سئیں حاجی صاحب؟ اچھا، اے وی سئیں گھاہ رہیندے پئے، ٹینشن نہیں گھنݨی ویور۔ اے جیڑھے، اے گھاہ دا موسم ہے نا، اے تاں ویسے وی ہک سبحان اللہ ہوندے، گھاہ جیڑھا ہووے بندہ کھا چا سٹے، ہک صحت تندرستی والا بندہ رہ ویندے، میری ڳالھ یاد کرو۔ جیڑھے گھر وچ رہندے نا، او ݙیکھدے ہو اڄ کل نوجوان نسل کیویں بابا سئیں؟ بالکل، او تاں اٹھی وی نہیں سڳدے نا سئیں اپݨی جگہ توں۔ ساڳ توں نہیں کھاوݨا کیا؟ ہاں، ساڳ وی کھاوݨے، ساڳ دے موسم وی اے کرے ماشاءاللہ۔ ماشاءاللہ، ساڳ کھاؤ، گنے کھاؤ، جیڑھے، تہاکوں میں ݙسݨ والا ہم ویور، اپݨی ڳالھ کتھائیں کتھاں چلی ڳئے، جیڑھے گھاہ شاہ رہیندے نے جاں کھیتی باڑی دا کم، او صحت تندرست رہ ویندے۔ جیڑھے ہوندے نا اپݨے گھر دے وچ، آفس دے وچ، آفس توں گھر، اے سی تلے، اتے تلے، اے کم کریندے رہ ویندے، انہیں کوں تاں اٹھݨ جوڳا ساہ نہیں رہ ویندا۔ انہیں کوں بھڄا تے ݙیکھ گھنو، زیادہ سے زیادہ تقریباً ہک آڑے اوکھے ٹر سڳدے ہن۔ پتہ نہیں کیا مسئلہ ہے۔ اڄ کل دی خوراک وی کوئی جی آ ڳئی نا، جیڑھے پراݨے وقت دے بزرگ ہن، انہیں کوں تاں سئیں ماشاءاللہ توں چار پنج، ٹھیک ہے، چار پنج جیڑھا نا ایکڑ بھڄا سڳدے، تہاکوں نہیں کوئی آکھ سڳدا کجھ۔ کیوں جو انہاں دی جیڑھی ہک پریکٹس ہے، شروع کولوں وی انہاں دے ہݙیاں مضبوط ہوندے، ہر چیز مضبوط ہوندی۔ ویور، انہاں the tension نہیں، تساں وی واک کیتا کرو، بھڄا کرو، تساں وی ایویں تھی ویسو، ٹھیک ہے۔ ہݨ ولاگ دا کریندے اینڈ، تے اینڈ کولوں پہلے میں تہاکوں اپݨا پلاٹ دوبارہ ہک دفعہ ݙکھیندا پیاں۔ او کیڑھی جگہ تے، او ہک کونے توں کھڑ تے انہاں ویوز تہاکوں میں ݙکھیندا پیاں، او کیویں لڳسے بݨ تے۔ تساں میں کمنٹ دے وچ ضرور ݙسیسو جو کیا نقشہ ہووے، کیویں بݨے۔ اساں دا ایں حساب نال سادے ماحول دے نال بݨیندا پیا مکان اپݨا، تے تساں وی اساکوں کمنٹ دے وچ ضرور ݙسیسو کیویں بݨدا پیا۔ اے مکان اپݨا آ ڳئے تے اے آ ڳئے سئیں مکان اپݨا۔ اے ݙیکھدے پئے، اے ہے اپݨا مکان، ٹھیک ہے۔ تے اے اپݨا مکان ہے تے ایندے اُتے آپاں کتنے پیسے خرچ کرݨے چاہیدے تے کیویں اتھاں رہ ویسے مکان، شفٹ دے حساب نال وی تساں میکوں ہر چیز لازمی ݙسیسو، ٹھیک ہے۔ کمنٹ دے وچ ضرور میکوں ݙسیسو تاکہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام محمد ماجد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف ثانی کوں۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کر کے ولا تہاکوں میں اڄ دا ہک دلچسپ ویڈیو وی ݙکھاواں۔ ویڈیو کیا ہے؟ ویڈیو اے ہے جو اڄ میں ہیں ٹائم کھڑا گراؤنڈ وچ، ہوم گراؤنڈ وچ، جتھاں سارے وی لڑکے لڑکے جیڑھا ہے کھیݙدے پئے، لڑکیاں کونی، مطلب لڑکیاں سمجھ سارے آ ونڄو۔ اے یار، اے سئیں پہلی بال تھی ڳئی آؤٹ تے ہݨ اڳے تے چھوکرے وی ماشاءاللہ آئے کھڑے نے، ݙو ݙو سارے، کوئی کھیݙݨ لے آئے کھڑے نے، کوئی آئے کھڑے نے ݙیکھݨ واسطے، ٹھیک ہے۔ تہاکوں میں سارا کجھ نال دے نال ݙکھیساں، ہݨ ہک جگہ تے ٻہہ گھناں تے ولا جیڑھا ہے، ہک تاں بال تے ݙر لڳدے۔ اے سئیں وائٹ تھی ڳیا بال ہݨ، باقی میں تہاکوں نال دے نال سارا کجھ ݙکھیساں، ٹھیک ہے۔ ٹینشن بالکل نہیں گھنݨی، کیوں جو اے جیڑھا میچ ہے، اے سادہ میچ ہے۔ جیڑھا کہ نا سرائیکی میچ ہے، بالکل سادہ ہے۔ ماشاءاللہ گھاہ شاہ لڳا پیا، گھاہ لینا، گھاہ تاں خراب تھیا پیا، کیوں جو بالاں شالاں ویندے نے، سارا گھاہ دٻیا پیا۔ باقی میں تہاکوں نال دے نال ݙکھیندا رہساں، ٹھیک ہے۔ میں اتھاں ٻہہ ڳیا، او چوکا تھی ڳئے ایݙوں۔ چوکا ہی کونی تھیا سئیں، سنگل ڈبل تھیا میرے خیال وچ، ایویں سئیں؟ ایویں، ایویں۔ اے اتھاں کھڑ تہاکوں ݙکھا ڳیا میں۔ او چھکا تھی ڳیا، او چھکا، او بال مار ڳئی، بال، بال چلی ڳئی ہے، دوستو، بال چلی ڳئی ہے تہاݙی۔ او روڈ کراس کر تے، او سامݨے ݙیکھدے ہو مدرسہ، او مدرسہ وی کراس، او ݙوجھی، ݙوجھی، ݙوجھی بال کیتا۔ ماشاءاللہ، ایݙوں عوام دی میرے رفتہ رفتہ آندی ویندی ہے تھوڑی تھوڑی، تے بالکل ٹینشن نہیں گھنݨی، ٹھیک ہے؟ ماشاءاللہ، بالیں والا جیڑھا بال کرنا، وی آئی پی بال کرنا، میرے خیال اوور they وچ تقریباً ݙو چھکے لڳن، باقی جیڑھا بالکل وی وائٹ بال تھی ڳئی۔ چھکے لڳے، ماشاءاللہ۔ اوئے ہاں، چوکا جیڑھا اتھاں رک ڳیا، اڳے تے جیڑھے بال کھڑے ہن، ماشاءاللہ جیڑھے فیلڈر فیلڈنگ کریندے پئے، وی آئی پی کریندے پئے، بالکل سنگل تے میرے کم پورا تھی ڳئے دا۔ او چوکا، چوکا، چوکا تھی ڳئے۔ ݙیکھو جی، ماشاءاللہ چوکا تھی ڳئے۔ ہݨ پہلے جیڑھا اوور ہے، اوندے وچ تقریباً ترے چار بالاں دے وچوں مس تھی ڳئے۔ ہݨ جیڑھا تھوڑا تھوڑا میرے خیال فیلڈنگ والے وی ہݨ جیڑھے ہتھ سدھے سدھے ہوندے نے۔ جیویں سردی وی ماشاءاللہ بہت تھیندی پئی ہے، جیڑھا موسم ہے، موسم وی اڄ وی آئی پی چلدا پیا، ہوا وی چلدی پئی ہے، ایویں سمجھو سموگ والا، جیویں سسٹم ہے سموگ والا چلدا پیا، ٹھیک ہے۔ باقی تہاکوں سارا کجھ ݙکھیندے ٻیٹھوں۔